السلام عليكم. في الفيديو تاع اليوم راح نتعلموا كيفاش نصرفوا les verbes de premier groupe, comment conjuguer les verbes de premier groupe. On commence par le premier exemple. Le verbe ramasser. Donc qu'est-ce que je fais? Le verbe ramasser, j'écris mon verbe ramasser et j'efface le ER. Donc qu'est-ce qu'on fait في les verbes de premier groupe? دونك راح نوضح لكم بالمثال هذا ونمحي ولا جبار باش تفهموا. راماسي ها هو لو فيرب تاعي كان بين قوسين راماسي. دونك واش ندير؟ اول حاجه جيفاس لو او ار ونعاود نكتب لو فيرب تاعي كيما راه بلا لو او ار، ومن بعد نحط لا تيرمينيزون جو. نظن بلي لا تيرمينيزون تاع جو هي او. Donc je mets la terminaison E. Je ramasse. روحوا المثال الثاني. Tu, le verbe embrasser. نفس الشيء. نشطب على الاو ار ونعاود نكتب لو فيرب تاعي كيما راه بلا ما ننسى حتى حرف، باسكو لا بليبار تاع الولاد ينساو الحروف. نو ما ننسى حتى حرف، نحي غير او ار فقط ونحبس عند لي دو اس هنا ونعاود نراجع في راسي لي تيرمينيزون تاع لو بروميير جروب. مع تو عندنا او اس. دونك هنا نقدر ندير لكم ملخص صغير تاع لي تيرمينيزون تاع البروميير جروب. كنت تحفظوهم هادو ما راح يكون عندكم حتى مشكل مع لي فيرب دو بروميير جروب. دونك نحفظهم كيما هاك. جو او، tu es, il eux, nous ONS, vous EZ, il avec S, elle avec S, ENT. هادو هما لي تيرمينيزون دي فيرب دو بروميير جروب. لي تيرمينيزون هادو اسمها النهايات. واش نحط في النهايه تاع الفعل، بصح الفعل لازم نكتبو كامل. لا بليبار تاع الولاد يروحوا يكتبوا غير النهايه وحدها. نو، نهايه وحدها ما حتى معنى لازم تعاود تكتب الفعل كامل وتزيد له النهايه. دونك on continue. Tu embrasses. Le ES, je lis E. Tu embrasses. Je ramasse E. Tu embrasses ES. Camille, le verbe noter. Camille, c'est le nom d'une jeune fille. Le verbe noter. ها هو مثال تاعي. واش ندير؟ اول حاجه في راسي نعوض كامي مادام سيت اون في، دونك نعوضها بالال. هذه في راسي ما نكتبهاش. نوتي نعاود قلنا نكتبو كيما راه. اي جي فاس لو او ار. دونك تبقى لي ان او تي ال. ها هي il ولا ال، وهنا il avec s ولا ال avec s. دونك ال هاي عندي e. Donc j'efface ER et je mets EL note. La troisième et quatrième, la tarte dorée. La tarte, le verbe doré. Voilà, donc la tarte في راسي قلنا واش نعوضها ال، باسكو لا اي حاجه تبدا بلا نعوضها بال، سي فيمينا. ال دوري qu'est-ce qu'on a dit? j'efface le ER يبقى لي دي او ار. نعاود نقلو دي او ار. ال لا تيرمينيزون تاع ال هي او. دونك هذه طريقه للمبتدئين ينزلوا خلاص ما يعرفوش يصرفوا. يعني نشرح للناس اللي مازالت ما تعرفش تصرف. ال دور. نروحوا للمثال الرابع. nous le verbe travailler. Qu'est-ce que je fais? هاو لو ار تاعي جو ليفاس ونعاود نقل الفعل يبقى ها نحبس في الدوزيل.
نو نروحو هنا هاهي نو بعدك تحفظهم سي بون تقعدو ديرهم وحدكم مادام ما حفظتهمش تقدروا ديما تحطوه على شكل ملخص قدامكم في ورقة المحاولات نو هاهي او ان اس دونك نكتب لا تيرمينيزون تاعي هنا او ان اس نو travaillons المثال اللي وراه vous le verbe aimer vous نكتب لو فيرب تاعي aimer ومن بعد اول خطوه ها او ار تاعي جو لو بار نعاود نقل ا اي ام كتبت لو راديكال دوكا جو شيرش لا تيرمينيزون عم بالي بلي الفو هي او زد دونك vous aimez vous aimez ez المثال اللي وراه les enfants le verbe jouer voilà ها لو ار تاعي جو بار لو ار نعاود نكتب لو فيرب تاعي اللي بقى جو نحبس دوكا راح نعوض في راسي لي زونفون مادام فيها اس ما فيهاش اس نعوض بالإيل ولا الال اللي فيها اس نعوض بالإيل افيك اس هذه دو ما تيت إيل افيك اس وين راهي هنا هاي إيل افيك اس او ان تي دونك نكتب لا تيرمينيزون تاعي اللي هي او ان تي نزيدو امثله واحد اخرين قد ما نديرو الامثله قد ما راح نتفاهموا voilà donc on s'est arrêté ici نزيدو نكملو elle avec s le verbe réciter elle avec s le verbe réciter je repère mon er je le barre je recopie le verbe bien le radical je m'arrête ici elle avec s je cherche elle avec s dans ma mémoire ou bien dans mon récapitulatif elle avec s c'est ent نكتب ent تاعي في le verbe تاعي تعطيني récite ent نكتب ent بصح نقراو elle récite نزيدو نكملو مثال اللي من راه بيير et Paul Donc Pierre c'est le nom d'un garçon, bien d'un homme. Paul c'est le nom d'un homme aussi. Donc Pierre et Paul, le verbe parler. نكتب le verbe تاعي. Je repère mon ER, je le barre. نعاود نكتب le verbe اللي بقالي. Parle نحبس في ال. Donc هنا ما عنديش pronom. Donc je suis obligée نعوض في راسي. Pierre نعوضو بالإيل. و Paul نعوضو بالإيل. الإيل والإيل ça fait deux إيل. Deux إيل ça fait يعطيني إيل avec S donc il avec S نروح هنا il avec S عندي او ان تي نكتب لا تيرمينيزون تاعي اللي هي او ان تي فوالا Pierre et Paul parlent او ان تي نكملو مع المثال الاخر et le verbe se dépêcher هنا les verbes pronominaux c'est autre chose donc راح ندير لكم في فيديو واحد اخرى les verbes pronominaux بالتفصيل. Donc c'était ça la vidéo تاعنا تاع اليوم نشرح لكم كيفاش تصرف لي فيرب دو بروميير جروب جيسبر تكونوا فهمتوا وتركزوا مليح على الريزومي هذا تكتبوه عندكم وتحفظوه ولا كنشوف راك تنسى ديما كتبوه في ورقه الاوساخ تاع عندك ولا في البرويون هكا باش ما تغلطش. دونك نعاودوا القاعده اول حاجه نديرها هي je repère mon ER, je le barre, نعاود نقل le verbe تاعي وبعد je mets la terminaison. Donc أول حاجة je repère mon ER, je le barre, je recopie le radical تسمى بلا ال ER وبعد نحط له آخر حاجة رابع حاجة هي أن نحط la terminaison من هذا الجدول. نتمنى تكونوا فهمتوا. La vidéo الجاية إن شاء الله. N'oubliez pas de vous abonner à ma chaîne et merci.